علیکم. وعلیکم السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہم صلی علی محمد وآل محمد. خوب سلام خار اسرا خاتون، خوب هستی شما؟ وعلیکم السلام. خوبی بله من شما؟ خوبم. خانواده شما خوبن؟ بله انا خوبم. چه کار میکنی؟ من سر کلاس هستم. خب نهار نخوردی شما؟ چرا من نهار خوردم. نهار چه خوردی شما؟ من نهار پر پنیر سبزی خوردم. خیلی خوب. دیشب شام چه خوردی؟ دیشب شام من بیرنج خوردم. خوش میگذره؟ بله خوش میگذرم. شما زبان فارسی دوست نداری؟ چرا من زبان فارسی دوست دارم. خوش میگذره؟ بله از درس ها راضی هستی؟ بله من 10 هارا راضی هستم. از درس ها راضی هستم. از درس ها راضی هستم. شما کتاب چندم رو میخوانی؟ من کتاب دوم را میخوانم. خیلی خوب. شما چند شنبه ها بازار میروی؟ من دوشنبه بازار می روم. شما کجا میخوابی؟ من در اتاق مطالعه درس می خوانم. من پرسیدم شما کجا میخوابی؟ من در اتاق خواب می خوابم. شما کجا درس میخوانی؟ من در اتاق مطالعه درس خوابم. میخوانم. نه، من در اتاق مطالعه درس میخوانم. بله خب شما در ظرفشویی چه کار میکنی؟ ما دستشویی نه در ظرفشویی. شما در ظرف ظرفشویی چه کار میکنی؟ من ظرفشویی ظرف میشویم. ظرف ظرف می شویم. خیلی خوب. شما لباس ها را کجا میشویی؟ من لباس شویی در لباس می شوی شویم. میشویم. در لباس شوی میشویم. در لباس شویی می شویم. شما چند تا یخچال داری؟ من یک زال دارم. شما یخچال را کجا میگذارید؟ من یک زال را آشپزخانه می گذارم. خیلی خوب. شما در آشپزخانه غذا نمیپزی؟ چرا من آشپزخانه غذا می پزم. خیلی خوب. خیلی خوب. بله. الان درس چندم را میخوانی؟ من الان درس دوم می خوانم. خیلی خوب. خیلی خوب. السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ خار کنیز بله فاطمه. من خوبم الحمدلله. شما خانواده خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ آنها خوبن. خوش میگذره؟ بله خوش میگذارم. خیلی خوب. خوش میگذرم. آپ تھوڑی گزر رہی ہیں جو گزرم کہا آپ نے. نہیں خوش میگذرد. خوش میگذارد. جی خیلی خوب. خانواده شما خوبن؟ آنها خوبن الحمدلله. خیلی خوب. از درس ها راضی هستی؟ بله من راضی هستم. خیلی خوب. شما کتاب چندم را میخوانی؟ من کتاب دوم میخوانم. میخوانم. شما در آشپزخانه چه کار میکنی؟ بله. شما در آشپزخانه چه کار میکنی؟ در آشپزخانه کچن میں. در آشپزخانه غذا میپزم. من در آشپزخانه غذا میپزم. غذا میپزم. خیلی خوب.
خیلی خوب. دیگه چه خبر؟ بگو سلامتی. الحمدللہ سلامتی. بله. خوب خواهر اشکار شما خوبی؟ سلام. صدا میرسه؟ السلام. شما خوبی؟ منم خوبم ممنون. خانواده شما خوبن؟ خانواده چه خبر؟ سلامتی. شما نهار نخوردی؟ چرا من نهار خوردی؟ من برنج و مرغ خوردم. خیلی خوب. شما اهل کجا هستی؟ من اهل شکارپور هستم. من اهل شهر شکارپور هستم. جی. خیلی خوب. شما صبحانه چی خوردی؟ من صبحانه ساندویچ و چای خوردم. خیلی خوب. شما کتاب چندم رو میخوانی؟ من کتاب دوم را خوانم. شما سیب ها را کجا میگذارید؟ کیا؟ سیب ها را کجا میگذارید؟ من سیب ببین این کیا چیست؟ کیا ہے؟ بگو چه فرمودی؟ متوجہ نہ شدم. اب اردو مت بولا کریں. میں نے کہا نہیں متوجہ ہوئی تو کیا مت کہیے، اردو مت کہیے. بھلے چی گفتی چی فرمودی ایسے کہیے. بیچ میں اور فارسی بولتے ایک دم سے کیا بھلے. خوب بگو چه فرمودید؟ متوجه نشدم. کیا فرمایا آپ نے؟ میں متوجہ نہیں ہوئی. من پرسیدم شما سیب ها را کجا میگذارید؟ یعنی آپ سیب کہاں رکھتی ہیں؟ بله. من سیب ها را در یخچال میگذارم. شما سیب ها را در لباسشویی نمیگذارید؟ نه. من سیب ها را در یخچال میگذارم. شما لباس ها را در یخچال میگذارید؟ نه. من لباس ها را در لباسشویی میگذارم. خیلی خوب. بیایم سر درس. امروز باید درس بخونیم. آج ہمیں درس پڑھنا چاہیے. یا در جملہ پرسشی یا کا استعمال دیکھیے بتایا تھا انہوں نے. ٹھیک ہے، یاد ہے آپ کو؟ میں نے بتایا تھا کہ یا پہلے بتا چکا ہوں میں. یا کا استعمال جب سوالیہ جملے میں، جب ہم سوال کرتے ہیں، جیسے آپ کتاب پڑھتی ہیں یا اخبار، یا مثلا این اجاق گاز است یا لباس شویی است. یہ گیس چولہا ہے یا واشنگ مشین؟ این لباس شویی است. این لباس شویی بزرگ است یا کوچیک؟ یہ واشنگ مشین چھوٹی ہے یا بڑی؟ این لباس شویی بله بفرمایید بزرگ است. بفرمایید بگو. از ربطون شما بخوانید اینا را. خوب هستی شما؟ هستی اینجا یا نیستی؟ السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ من خوبم. بله من خوبم ممنون. اینا بخوانید. این لباس شویی است. این لباس شویی بزرگ است یا کوچیک؟ این لباس شوی بزرگ است. لباس شویی نه، لباس شویی. این لباس شویی بزرگ است. بله شما بفرمایید این تصویرها را میبینی؟ نگاه میکنی؟ این تصویرها میبینی؟ بله محمد نه این تصویرها میبینی؟ یعنی این تصویروں کو دیکھ رہی ہیں آپ؟ بله. بله بفرمایید محمد پزشک است یا پرستار است؟ محمد پزشک است. بله این پزشک است. پرستار یعنی نرس. لڑکی کو نرس کہتے ہیں. لڑکوں کو کیا کہتے ہیں؟ وارڈ بوائے. جی جی بله بلے آقا. کمپاؤنڈر کہتے ہیں نا. نہ ہو سکتا ہے. نہیں وہ تو ویسے اسپتال والے کو تو شاید وارڈ بوائے کہتے ہیں. محمد پزشک است. پزشک یعنی ڈاکٹر. خوب شما در حمام دوش میگیری یا در آشپزخانه؟ من در حمام دوش میگیرم. در حمام دوش میگیری. در
در آشپزخانه دوش در نمیگیری؟ آشپزخانه غذا میپزم. بله. شما در آشپزخانه دوش نمیگیری؟ بله. شما در آشپزخانه دوش نمیگیری؟ نه نه، من من در آشپزخانه غذا میپزم. غذا میپزم. کجا دوش میگیری؟ من در حمام دوش میگیرم. بله. یہ کلمہ جدیدی بنویسید، رودخانه. رودخانه. من در رودخانه دوش میگیرم. رودخانه یعنی نهر. نهر. متوجه شدی نهر؟ بولے بله. من در رودخانه دوش میگیرم. میں مثلا نهر میں ناتا ہوں. یہ ایک نیا ورڈ لکھ لیجیے. خوب، شما بفرمایید بینی برای شنیدن است یا بویدن؟ بینی برای بویدن است. بله. برای شنیدن چیست؟ چه چیزی است؟ برای شنیدن چه چیزی است؟ سننے کے لیے کون سی چیز ہے؟ برای گوش. شنیدن گوش است. گوش برای شنیدن است. گوش برای شنیدن است. برای شنیدن است. بله. شما چه علی. چیزی را میبویی؟ شما چه چیزی را میبویی؟ شما آقا چه میں ایک نیکسٹ سیکنڈ موبائل سے جوائن ہو رہی ہے ابھی. اشکالی نداره. اشکالی نداره. شما چه چیزی را میبویی؟ یعنی شما چه چیزی را میبویید؟ شما چه چیزی را میبویید؟ آپ کو خیلی خوب ببخشید. خب شما چه چیزی را میبویید؟ ہیلو. بله بفرمایید. صدا میرسه؟ بله آقا. شما چه چیزی را میبویید؟ میبویید کلیدی را بو میکنید. یعنی آپ کیا چیز سونگتی ہیں؟ شما چه چیزی را میبویید یا شما چه چیزی را بو میکنید؟ من گلها را بو میکنم. یا مثلا من گلها را میبویم. من گلها را میبویم. میں پھول سونگتی ہوں. بینی برای چیست؟ بینی برای بینی چیست؟ برای بویدن است. گوش برای چیست؟ گوش برای شنیدن است. چشم برای چیست؟ چشم برای دیدن است. دست برای چیست؟ درس برای دست دست برای چیست؟ دست برای کتک زدن است. دست برای زدن است. بله. کتک زدن یعنی پیٹنے کے لیے. ٹھیک ہے. یا دست برای خوردن است. برای غذا خوردن است. دست برای غذا خوردن است. یا بله. کام کرنے کے لیے ہے. بله. خیلی خوب. بیایم اینجا. خوب بفرمایید. این خانم ها که اینجا هستند یہ عورتیں جو یہاں پر ہیں ظرف میشویند یا غذا میپزند؟ این خانوما غذا میپزند. غذا میپزند. مطمئنی؟ یعنی مطمئنی؟ بتاؤں گا نہیں کیا ہوا ورنہ ہنسیں گے آپ لوگ. بتائیے کیا ہوا؟ گلاس ٹوٹ گیا ہوگا شیشے کا. نہیں، کرسی پہیوں والی تھی، پہیاں ٹوٹ گیا. کرسی جو ہے وہ پہیوں والی تھی، پہیاں ٹوٹ گئے. مطمئن نہیں یعنی مطمئن نہیں ہے. مطمئن
مطمئن نہیں یعنی مطمئن ہستی، یعنی مطمئن ہستی. من مطمئن هستم. میں نے کہا این خانوها که اینجا هستند غذا میپزند یا ظرف میشویند، تو آپ نے کہا غذا میپزند. میں نے کہا مطمئن ہستی، مطمئن نہیں، پورا یقین ہے آپ کو کہ کھانا ہی بنا رہی ہیں. چون من میدونم وقتی خانوها که اینجا جمع میشوند، خانوها که یک جا جمع میشوند فقط صحبت میکنند. نہیں آگا. خوب ہے، مطمئن نہیں کہ اینها غذا میپزند. بله. مطمئنی خانوها که یک جا جمع میشوند دیگه کاری نمیشه، فقط صحبت میکنند. خیلی خوب، متوجه شدید چی گفتم؟ بله. خیلی خوب. نخندیدم، نخندید یعنی اینا نوشتید؟ بله. یعنی خانوها که یک جا جمع میشوند، عورتیں جب ایک جگہ جمع ہو جاتی ہیں فقط صحبت میکنند. دیگه معلومه دیگه. پاک کنم؟ بله. خب الان من چی گفته بودم؟ جب عورتیں ایک جگہ جمع ہو جاتی ہیں تو صرف نه بعد از این چیزی گفتم دیگه فراموش کردم. خیلی خوب، بیاییم اینجا. نخندید یعنی بنویسید یه چیز جدیدی، بنویسید نیا لفظ. خندیدن یعنی ہنسنا. خندیدن یعنی ہنسنا. ماضی مطلق آپ کو معلوم ہے، نون گرا دیجیے. خندید کیا ہو گیا؟ خندید ماضی مطلق یعنی وہ ہنسا. اور مضارع کیا ہے خندیدن کا؟ خندد مضارع. نخندید مت ہنسیے، نخندید مت ہنسیے. نخندیدہ عورتوں پہ ہنسنا مت. نخندید. خیلی خوب. نہ اینه که شوخی است، ناراحت که نیستی. من شوخی میکنم. بنویسید اینا. شوخی یعنی مذاق. بله، من شوخی میکنم. این همه شوخیه. چون معلومه دیگه خانومها اگر نباشن کاری نمیشه به انجام برسد. اگر عورتیں نہ ہوں تو کوئی کام پورا نہیں ہو سکتا. خیلی خوب، نوشتید من شوخی میکنم. نه این شوخی نبود که الان گفتم، اون شوخی بود که گفتم خانومها که یک جا جمع میشوند صحبت میکنن. اون شوخی بود. الان که گفتم اون جدیه. جدی یعنی سیریسلی. خانومها بله، خانومها که نباشند دیگه نمیشه این دنیا باقی بمانه دیگه. همینه. خیلی خوب. الان اینا چه نوشته میبینی؟ اینا همه شما میبینی؟ سب دیکھ رہے ہیں آپ؟ بله. همه شما نگاه میکنی؟ میبینی چه نوشته؟ بله. بله، اینجا نوشته اگر در جمله پرسشی واژه یا باشد، یعنی اگر سوالیہ جملے میں یا ہو، یا جسے انگلش میں اور بولتے ہیں، نہیں
देखिए माउस से मैं ऐसा ही लिख सकता हूं। और तो जवाब बले ना व चरा दुरुस्त नीस्त, तो उसके जवाब में बले कहना, ना कहना, चरा कहना दुरुस्त नहीं है। मैं मसलन आपसे कहूं इन शलवार मिश्कियास या आबी, तो आप ये ना कहीं चरा या ना, बले ना। जवाब दे इन शलवार मिश्कियास या आबी, ये पैंट जी ब्लैक है या ब्लू, तो आप कहिए इन शलवार आबियास या कहिए इन शलवार मिश्कियास। कोई एक बोलना है। देखिए इन्होंने कहा इन शलवार मिश्कियास या आबी, तो जवाब कौन सा सही है? इन शलवार मिश्कियास। बले इन शलवार मिश्कियास, ना इन शलवार आबी नीस मिश्कियास, ये सब देखिए इन्होंने काट रखे, गलत हैं। तो इनके जवाब में वो सवालिया निशान जिसके अंदर या वर्ड का यूज हो, उसमें आप उसका जवाब बले, ना या चरा नहीं दे सकते। वहां पे जवाब क्या देना है? या से पहले वाला को बोलना है या के बाद वाले को बोलना है। मसलन इन शलवार मिश्कियास या आबी, अगर या से पहला वाला है तो आपका इन शलवार मिश्कियास, या के बाद वाला क्या? आबी, इन शलवार आबियास। खूब, एक नुक्ता नंबर 1। नुक्ता नंबर 2, नुक्ते शुमारे 2, नुक्ते शुमारे 2, दर जुमले कुर्सिशी के या वजूद दारत। ये बात मैं पहले भी बता चुका हूं, रोज भी प्रैक्टिस में कुछ ना कुछ इस बारे में बता ही रहा हूं, और आज फिर देख लीजिए। दर जुमले कुर्सिशी के या वजूद दारत, जुमले कुर्सी, उस जुमले सवालिया जुमले में कि जिसमें या मौजूद हो, वो सवालिया जुमला जिसमें या मौजूद हो, अगर दो फेल हमानंद बाशान, अगर दो फेल एक जैसे हो, तो मामूलान यानी नॉर्मल तौर पर फेल दो गुमरा हस्म मिकुनीम, दूसरे फेल को हस्म करते हैं। जैसे आप उर्दू में भी करते हैं, हर जबान में ऐसा ही करते हैं, हर जबान में ऐसा ही करते हैं। कैसा करते हैं कि अगर सवालिया जुमले में या हो और फेल दोनों एक जैसे हो, मसलन शुमा किताब मीखानी, या मसलन खाना के, मैं पढ़ने का ही पूछना चाह रहा हूं, आप किताब पढ़ती है या अखबार? रोजनामे। किताब मीखानी या रोजनामे। असल में क्या है? शुमा किताब मीखानी या रोजनामे मीखानी? हम्मी खाना और किताब हम्मी खाना। शुमा किताब मीखानी या रोजनामे मीखानी। तो देखिए वो सवालिया जुमला है नहीं, इसमें या है नहीं, अब फेल दो एक से हैं, ये मीखानी मीखानी। तो उमूमन कोई सी भी जबान में इत्तेफाक से फारसी नहीं, दूसरे वाले फेल को हस्फ कर देते हैं, ऐसे कह देते हैं। शुमा किताब मीखानी या रोजनामे। आप किताब पढ़ती हैं या अखबार? उर्दू में आप क्या कहती हैं? आप ऐसे थोड़े कहती हैं आप किताब पढ़ती हैं या अखबार पढ़ती हैं? आप कहती हैं सीधी सीधी आप किताब पढ़ते हो या अखबार। ऐसी फारसी में अखबार पढ़ते हो को हटा दिया पढ़ते हो, क्योंकि एक मीखानी है यहाँ पर। ठीक है, समझे आप लोग? यानी पहले मुतवज्जे शुदीद हमें शुमा अगर सवालिया जुमले में या का इस्तेमाल हो और पहले या से पहले और बाद में फेल एक ही हो, वर्ब एक ही हो, मतलब जैसे यहाँ पे एक है किताब पढ़ना अखबार पढ़ना, तो मामूलान, तो यानी वाजिब नहीं है कि आप हस्फ भी करें, लेकिन नॉर्मल तौर पर हस्फ करते ही हैं। शुमा किताब में खानी है रोजनामे, शुमा किताब में खानी है रोजनामे। आप किताब पढ़ती हैं या अखबार? मान मसलन किताब में खाना, मान किताब में खाना, किताब में खाना। वह मिसले अजरबतुल के बाशी, अगर आप अजरबतुल की तरह हो तो आप क्या कहेंगे? मान हम किताब में खाना, रोजनामे में खाना, वह हम रोजनामे। ये देखिए ये भी वही वाली चीज हो गई, जो या के साथ थी वही चीज यहाँ भी हो गई, हम के साथ भी वही बात हो गई, हम के साथ भी वही इस्तेमाल हो गया कि एक मीखाना को हटा दिया। मैं किताब भी पढ़ती हूँ और अखबार
بار بھی من کتاب میں خانہ وہ ہم روزنامے من ہم کتاب میں خانہ وہ ہم روزنامے میں کتاب بھی پڑھتی ہوں اور اخبار بھی پڑھتی ہوں وہ پڑھتی ہوں یہاں پہ بھی آپ رہے گا آگے جا کے شاید بتائیں ہم کے ساتھ بھی یہی والی بات ہے یا کے ساتھ والی من کتاب میں خانہ وہ ہم روزنامے اس میں کیا تھا من کتاب میں خانہ وہ ہم روزنامے میں خانہ لیکن ایک آپ نے ٹھیک ہے خیلی خوب متوجہ شدید ان نقطے رہو بے ان نقطے متوجہ شدید بے ان نقطے متوجہ شدید بلے بلے نینوشتید پاک کنم بلے خوب الان چی گفتم؟ الان چی گفتم؟ الان این جمله گفتم خیلی خوب این یه نقطه دیگه هم هست سوال هست این سوال به ذهن شما اومد یا نه آپ کے ذہن میں سوال آیا یا نہیں کہ اگر یا سے پہلے اور بعد فعل ایک ہو تو ایک حذف کر سکتے ہیں اور اگر الگ الگ ہو تو حذف نہیں کر سکتے شما نقاشی بھی کشی کیا لباس بھی شوئی لباس بھی شوئی دیکھیے یا کا استعمال ہے اس سے پہلے فعل ہے کیا می کشی اس کے بعد کیا ہے می شوئی دونوں الگ الگ فعل ہیں نقاشی کشی یعنی ڈرائنگ کرنا یہ ہے کپڑے دھونا تو دھونا الگ فعل ہے کام ہے ڈرائنگ کرنا ایک الگ کام ہے لہذا اب یہاں والے کو اس والے کو حذف نہیں مٹا نہیں سکتے ڈیلیٹ نہیں کر سکتے دونوں کو کہنا پڑے گا جیسے وہاں پہ کہا تھا شما روزنامے کتاب می خانی یا روزنامے می خانی وہ می خانی ہٹا دیا تھا کیونکہ پہلے بھی می خانی تھا بعد میں بھی تو بعد والے کو ہٹا دیا تھا لیکن یہاں نہیں کر سکتے آپ پورا کہنا پڑے گا شما نقاشی بھی کشی یا لباس بھی شوئی آپ ڈرائنگ کر رہی ہیں یا کپڑے دھو رہی ہیں تو آپ کہیے مان لباس می شویم معلوم ہے دیکھئے مان لباس می شویم مان لباس می شویم خوب متوجہ شدید بے ان جملے بے ان نقطے ہمیں شما متوجہ شدید بلے آگا بلے ہمیں یہ شما بے ان ہمیں یہ شما بے ان نقطے متوجہ شدید یعنی ہمارے ماں یعنی ہمیں شما بے ان نقطے متوجہ شدید کیا یعنی آپ صاحب اس نقطے کی طرف متوجہ ہو گئے سمجھ میں آ گیا یہ نقطہ بلے آقا من فہمیدن بلے من متوجہ شدم کاملا متوجہ شدم کاملا یعنی مکمل طور سے پورا بلے خیلی خوب میان سر درس خوب نقطہ شمارے دو در جملہ پرسشی کے یا وجود دارد وہ سوالیہ نشان جس میں یا موجود ہو اگر دو فعل ہمانند باشند اگر دو فعل ایک جیسے ہوں معمولاً یعنی عموماً نارملی فعل دوم را حذف میکنیم حذف میکنیم مثلا این لباس شوی بزرگ است یا کوچیک است این لباس شوی بزرگ است یا کوچیک است یہ دیکھیے دو فعل ایک جیسے ہیں تو کیا کیا این لباس شوی بزرگ است یا کوچیک یہاں سے حذف کر دیا لیکن آپ بتائیے دونوں پہ رائٹ کا نشان کیوں ہے دونوں اس لیے کہ انہوں نے یہاں پہ کہا معمولاً نارملی حذف کرتے ہیں یعنی اس کا مطلب حذف نہ بھی کریں چلے گا بس آپ کو تھوڑا سا ایک ورڈ ایکسٹرا بولنا پڑے گا اس لیے دونوں جملے ٹھیک ہیں آپ اگر حذف کر دیں گے ایک فعل تو
کوئی بات نہیں، آپ نے آسانی کی. این لباس شوی بزرگاست یا کوچیکاست؟ شما کتاب میخوانید یا روزنامه میخوانید؟ بس میخوانید کو آپ نے دو بار کہا، جملہ ٹھیک ہے. چاہے آپ کہیے شما کتاب میخوانید یا روزنامه میخوانید، یا آپ کہیے شما کتاب میخوانید یا روزنامه، دونوں جملے ٹھیک ہیں، اس لیے دونوں پہ رائٹ کا نشان. متوجہ شدید ہمیں یہ شما؟ بله. لطفاً پاسخ دهید. زهرا هستی شما؟ بله. سلام علیکم. و علیکم السلام. متوجه شدید؟ سخت که نیست، سخت که نیست، یعنی سخت که نیست. سخت کے نیست، سخت تو نہیں ہے، سخت کے نیست، سخت تو نہیں ہے، نہ راحت ہے، راحت ہے، یعنی راحت. جیسا کہ پہلے کتاب میں آپ کو بتایا تھا، یاد ہے؟ راحت اس کو کیا کر دیتے ہیں شارٹ میں، پہلے والے ورڈ کے آخر میں اس ہٹا کے زیر لگا دیتے ہیں. راحت ہے، نہ راحت ہے، آسان ہے. راحت یعنی آسان. اب راحت منگلور والے بس سمجھیے گا کہ مولانا بیچارہ اللہ ان کی مغفرت فرمائے، راحت منگلوری صاحب ہمارے مدرسے کے کبھی پڑھے ہوئے تھے، وہ انتقال ہو گیا ان کا جوانی میں. خیلی خوب. بله شما میدونی. سخت که نیست، سخت تو نہیں ہے، نہ راحت است، راحت ہے، آسون ہے. راحت بھی کہہ سکتے ہیں آپ، آسان بھی کیونکہ فارسی ہی ہے. آسان است، آسان است. بولتے کیسے ہیں؟ آسون ہے، آسون ہے، آسون ہے. کیونکہ اسے ہٹا کے زیر دے دیجیے، آسان ہے، آسان ہے. اور آپ نے پتہ ہی ہے کہ جس کے آخر والی ہوتا ہے خانے، نان، اس کو واو کر دیتے ہیں، خونے، نون. متوجہ شدید زہرا؟ بله. آسون ہے، بله. راحتی، راحت ہے. خیلی خوب. اتاق شما پنکھے دارد یا کولر؟ زہرا لطفاً پاسخ دهید. لطفاً یعنی برائے مہربانی. میں ریڈ کروں؟ بله میں پڑھوں؟ بله بخوانی. اتاق شما پنکھے دارد یا کولر؟ کولر نہ. وقتی من نوشتے بودم چیزوں کے نام جب میں نے لکھے تھے، کولر تلفظ پرناؤنسیشن لکھوایا تھا. شما بفرمائے. شما دیروز کلاس نہ بودی؟ نہ. چرا من کلاس بودم ولی کلاس نہ بود، ولی کلاس نہ بود. من کلاس بودم، میں کلاس میں تھا یا تھی، ولی کلاس نہ بود، کلاس نہیں تھی. بہمین سبب خوشحال بودیم، اسی وجہ سے ہم خوش تھے. خوب ہے ہمین طوره؟ خیلی خوب. شما بخوانید. اتاق شما پنکه دارد یا کولر؟ اتاق من پنکھے ہم دارد و کولر ہم. اتاق من ہم پنکھے دارد و ہم کولر. بله. شما اهل افریقا هستی یا اروپا؟ من شما اہل افریقا ہستی یا اہل اروپا؟ اروپا یعنی یوروپ. آپ اہل افریقا کے رہنے والی ہیں یا یوروپ کی؟ من اہل نہ. شما ان وقت جواب دادی، اس وقت آپ نے جواب دیا اتاق من ہم پنکھے دارد و ہم کولر. موجود ہونے کے لیے تو ہم کا استعمال ہو گیا، اور اگر دونوں چیزوں کا انکار کرنا ہو تو من
من نہ اہل افریقہ ہستم من نہ اہل افریقہ ہستم و نہ اہل اروپا یعنی میں نہ افریقہ کی رہنے والی ہوں نہ یورپ کی من اہل ہند ہستم من اہل ہند ہستم یہ اہم ہے، لکھ لیجیے اس بات کو، جملہ لکھ کے جملے میں کیا سکھانا چاہ رہے ہیں اس کی طرف آپ متوجہ ہو جائیے، کیا بتانا چاہ رہے ہیں؟ اگر آپ سے کوئی سوال ایسا کرے یا کے ذریعے سے آپ یہ ہیں یا یہ اور آپ دونوں کا انکار کرنا چاہیں تو جواب کیا دیں گے؟ من نہ اہل افریقہ ہستم ولا اہل اروپا من اہل ہند ہستم شما اہل افریقہ شما اہل افریقہ ہستی یا اہل اروپا اروپا یعنی کسی نے یوروپ آپ نے لکھا نہیں یا بس میرے پہ اتنا یقین ہے کہ جو میں لکھ دوں وہ صحیح ہے، اروپا غلط لکھا ہے کسی نے نہیں ٹوکا، شما اہل افریقہ ہستی یا اہل اروپا؟ سوال ہے یہ، آپ نے اگر آپ سے کوئی سوال کیا یا کے ذریعے سے تو یا کے ذریعے تو آپشن دیا جاتا ہے نا، آپشن دیا جاتا ہے، یا کس لیے آتا ہے؟ آپشن دینے کے لیے، آپ افریقہ کی ہیں یا یورپ کی، اور آپ کو دونوں میں سے ایک کا جواب دینا ہے تو ظاہر سی بات ہے میں اہل افریقہ ہستم، اور اگر دونوں کو کہنا ہے دونوں تو نہیں ہو سکتے یہ افریقہ، مثلا ایسا کوئی کام ہو جو دونوں کرنا ہو، مثلا آپ کہیں شما کتاب بھی خوانی یا روزنامے تو آپ کہیں مان ہم کتاب بھی خوانا اور ہم روزنامے دونوں، ہم تو وہاں پہ کیا ورڈ ہوا یوز ہوا ہم یعنی بھی، اور اگر دونوں کا انکار کرنا ہو تو من نہ اہل افریقہ ہستم و نہ اہل اروپا من اہل ہند ہستم من اہل ہند ہستم میں ہندوستانی ہوں، ٹھیک ہے؟ بتائیے اہل کا بدل کیا آ سکتا ہے؟ بتائیے اہل کا بدل کیا آ سکتا ہے؟ اس کی اہل کی جگہ پہ کیا آ سکتا ہے؟ ہم آپ سے جیسے یہاں پہ پوچھا آپ اہل افریقہ ہیں یا افریقہ کی رہنے والی ہیں؟ یا بڑھ دینا نا افریقائی اس اہل کو ہٹا کر افریقائی یا بڑھا دیں گے اروپائی، اہل ہند کی جگہ اہل ہٹا کے یا بڑھا دیجیے ہندی، من ہندی ہستم من ہندی ہستم من ہندی ہستم، خوب، یا کہیں اہل افریقہ یا کہیں افریقائی یا کہیں اہل ہند یا ہندی، ایک ہی معنی ہے، ہندی یعنی اہل ہند یعنی ہندی، خوب متوجہ شدید، ان نقطے متوجہ شدید ہمیں یہ شما خیلی خوب بفرمائیں شما اہل افریقہ ہستی یا اروپا؟ من اہل من نہ اہل افریقہ من ہستم نہ نہ اہل افریقہ ہستم و نہ اہل اروپا ہستم من ہندی ہستم، خیلی خوب، یہ من شما اہل افریقہ ہستی یا اروپا، یہاں پہ کیا حذف ہے؟ ختم ہے، ڈیلیٹ ہے، شما اہل افریقہ ہستی یا اہل اروپا ہستی، ایک ہستی یہاں سے ختم ہے اروپا کے بعد، خوب، غنچہ فاطمہ شما پہ فرمائے پتو و بالش شما تمیز است یا کثیر؟ متوجہ شدید؟ پتو یعنی یہ پیلو تکیا، نہ، پتو یعنی بلینکٹ، بالش یعنی پلو، پتو و بالش شما تمیز است یا کثیر؟ پتو و بالش بالش من، پتو و بالش من، میرا کمبل اور تکیا تمیز است، تمیز است، خیلی خوب، خیلی خوب، بله،
خیلی خوب اینا کے من الان نوشتی شما اینا می بینی شما اہل افریقہ ہستی اہل اروپا، دیکھیں افریقہ کوئی ایک ملک نہیں ہے، کوئی ایک ملک نہیں ہے، بتائیے کیا ہے پھر؟ بہت سے ملکوں کو افریقہ کہا جاتا ہے، جیسے یوروپ، فرانس، لندن اور جانے کون کون سے بہت سے ملک ہیں، ان سب کو ملا کے یوروپ کہا جاتا ہے۔ افریقہ میں بہت سے ملک ملا کے ایک افریقہ بولا جاتا ہے۔ ایسے ہی ایشیا بولا جاتا ہے، انڈیا، پاکستان، چائنا، ایران وغیرہ، ان سب بہت، بنگلہ دیش، نیپال، بھوٹان، یہ سب مل کے ایشیا کہلاتے ہیں، ایشیا۔ اور جب بات افریقہ یا یوروپ کی پوچھی جا رہی ہے، کسی ایک ملک کی نہیں، کیونکہ بہت سے ملکوں میں سے ایک ہے، تو اب بھی ہم ایشیائی کہیں۔ من اہل آسیا ہستم، من اہل آسیا، ایشیا کو کیا بولتے ہیں؟ من اہل آسیا، آسیا یعنی وہ ایشیا۔ من اہل آسیا ہستم، من اہل آسیا ہستم، من اہل آسیا ہستم، میں ایشیا کی رہنے والی ہوں۔ جیسے یوروپ، یوروپ کوئی ایک ملک نہیں ہے، اس میں کئی ملک ہیں۔ یوروپ میں کون کون سے ملک ہیں؟ انگلینڈ ہے، فرانس ہے، اور کون کون سے آپ بتائیے، مجھے نہیں یاد، ٹھیک ہے؟ خوب، اور افریقہ میں مثلا کتنے کتنے ملک آئے؟ نیوز افریقہ میں کینیا ہے، ساؤتھ افریقہ ہے، نیمیبیا ہے، اور ایسے کتنے کتنے ملک ملا کے افریقہ کہلاتا ہے۔ جیسے ایشیا، ایشیا میں کون کون آتا ہے؟ انڈیا، پاکستان، شری لنکا، بنگلہ دیش، نیپال، بھوٹان، ایران، چائنا، اور ایسے یو اے ای وغیرہ۔ نہیں، یو اے ای تو عرب میں آ جائے گا شاید، یو اے ای الگ ہے، یو اے ای بھی آئے گا، نہ یو اے ای میں عرب میں آئے گا۔ ایسے ہی ہے کہ عرب کوئی ایک ملک نہیں ہے، عرب میں بھی کتنے ملک ہیں، عراق ہے، سیریا ہے، لبنان ہے، یمن ہے، سعودی ہے، اور وغیرہ وغیرہ۔ بیٹا جوجے بلا خیلی خوب، متوجه شدید؟ بله متوجه شدید همه شما؟ بله بفرمایید. حیات خانه شما باغچه دارد یا حوض؟ حیات خانه شما باغچه دارد یا حوض؟ آپ کے گھر کا صحن میں باغچہ رکھتا ہے یا حوض؟ تو آپ کہیے حیات خانہ من نہ باغچه دارد و نہ حوض. بله خوب، اصلا خانه ما حیات ندارد. اصلا خانه ما حیات ندارد. دارد؟ بله خیلی خوب. اصلا حیات خانه ما حیات ندارد. اصلا یعنی ہمارے گھر میں صحن ہی نہیں ہے. استاد شما با ماژی کے آبی بھی نویسد یا قرمز؟ استاد شما با ماژی کے آبی بھی نویسد یا قرمز؟ کہ یہ نه اصلا استاد ما از ماژی کاری ندارد. اصلا استاد ما از ماژی کاری ندارد. اینا پاک کنم؟ بله استاد شما با ماژی کے آبی بھی می نویسد یا با ماژی کے قرمز مثلا؟ تو آپ کہیے استاد ما اصلا از ماژی کاری ندارد. یعنی اصلا ہمارا استاد مارکر استعمال، مارکر سے کوئی کام ہی نہیں ہے اس کا. مارکر یہ ہمارا استاد یہ، لیکن استاد ما قدیمی ہے، پرانا ہے. اصلا از خوب استاد ما از ماژی کاری ندارد. ہمارا استاد مارکر سے تو کام ہی نہیں ہے اس کا. چلیے خوب خوب یا بگید مثلا استاد ما با ماژی کے آبی می نویسد، نیلے مارکر سے لکھتا ہے. یا استاد ما با ماژی کے قرمز می نویسد. شما در آشپزخانه غذا می خورید یا در اتاق پذیرایی؟
بھلے شما کچن میں کھانا کھاتی ہیں یا اتاق پذیرائی میں، تو خاتون آپ کہیے من در آشپاز خانه غذا میخورم یا من در اتاق پذیرائی غذا میخورم. خیلی خوب. شما هر روز نقاشی میکشید یا تکلیف مینویسید؟ شما هر روز نقاشی میکشید یا تکلیف مینویسید؟ آپ روزانہ من ہر روز ہوم ورک کرتی ہیں؟ تکلیف مینویسم. بله من هر روز تکلیف مینویسم. جدی؟ جدی؟ بله فقط یه نفر گفته جدی، بله گفته، بقیه نه. بله آقا. خیلی خوب. پدر شما ماشین را در پارکینگ میگذارد یا در حیاط؟ پدر شما آپ کے پاپا ماشین را گاڑی کو پارکنگ میں کھڑی کرتے ہیں یا رکھتے ہیں یا پارک صحن میں؟ پدر ما اصلا ماشین ندارد. بله پدر ما اصلا ماشین ندارد. خوب. یا پدر ما ماشین را در پارکنگ میں گزارد. تو یہ سب یہاں پہ کیا سکھایا آپ کو یہاں سے لے کے یہاں تک؟ یا کا استعمال مانند مثال بے پرسید و پاسخ دہید. آپ کا کام اب اس میں یہاں پہ یہ ہے مانند مثال، جو یہ مثال یہاں دی ہے یہ دکھ رہی ہے آپ کو؟ اس مثال مانند یعنی طرح، مانند مثال بے پرسید پوچھئے و پاسخ دہید اور جواب دیجئے. سوال کی آپ بھی مثال کی طرح آپ بھی پوچھئے اور جواب دیجئے. مریم ظرف می شوید یا غذا می پزد؟ مریم برتن دھو رہی ہے یا کھانا پکا رہی ہے؟ تو یہ جواب دیں. مریم غذا می پزد. مریم غذا می پزد. اب آپ یہ آپ کہتے حامد دوش می گیرد یا دست می شوید؟ تو کہیے حامد دست می شوید. بله شما در آشپزخانه آپ گرم کن دارید یا لباس شویی؟ تو آپ کہیے من در آشپزخانه لباس شویی دارم. یا سوال ایسے کر سکتے ہیں شما آپ گرم کن داری یا لباس شویی؟ من لباس شویی دارم. بله این پشت بام است یا راهرو؟ این پشت بام است. مریم نقاشی میکشد یا تابلو را پاک میکند؟ مریم نقاشی میکشد. مریم نقاشی میکشد. بله خیلی خوب. استاد درس میدهد یا در کلاس است؟ مثلا یا صحبت میکند یا آپ کا یہ استاد درس میدهد. کتاب زیر میز است، زیر کیف است یا روی کیف؟ کتاب روی کیف است. دیکھیے نقطہ دیکھیے ایسے دیکھیے وہی جو میں نے اوپر بتایا وہ یہاں دیکھیے. آپ نے یہ تو دیکھا کہ اگر یا سے پہلے اور اگر جملے میں سوالیہ جملے میں یا ہو اور اس سے پہلے اور بعد میں الگ الگ فعل ایک ہی فعل ہوں تو ایک فعل کو حذف کر دیتے ہیں نارمل طور پہ. لیکن اگر الگ الگ ہوں تو در جملہ یہ پرسشی کے یا وجود دارد، وہ سوالیہ جملے کے جن میں یا ہوتا ہے اگر دو فعل مختلف باشند، اگر دو مختلف جدا جدا الگ الگ فعل ہوں تو نمی توانیم فعلی را حذف کنیم. کسی فعل کو ہم حذف نہیں کر سکتے. نمی توانیم یعنی نہیں کر سکتے، فعلی را حذف کنیم کسی فعل کو حذف یعنی جی جی. جیسے شبہ نقاشی میں کشید یا کتاب میں خوانید. دیکھیے یہ جملہ صحیح ہے. کیوں؟ کیونکہ ورڈ الگ ہے. می کشید نقاشی کشیدن الگ ہے، کتاب خواندن الگ ہے. آپ ایسے نہیں کہہ سکتے شبہ نقاشی میں کشید یا کتاب. آپ ڈرائنگ کر رہی ہیں یا کتاب؟ کیا مطلب کتاب؟ خوب الان اینم توجه کنید لطفاً. آقای زمین هستی شما؟ رفت دیگه. وعلیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. توجه کنید. بله من خوبم. جمله پرسشی چه کار میکند؟ سوالیہ جملہ چه کار میکند. چه کار میکند کا استعمال سکھا رہے ہیں یہاں پر.
این مرد چه کار میکند؟ یہ مرد کیا کر رہا ہے؟ این مرد روزنامه میخواند. این مرد روزنامه میخواند. آن خانم چه کار میکند؟ آن خانم غذا میپزد. لطفاً بخوانید، ضامین بخوانید. فاطمه چه کار میکند؟ فاطمه نامه مینویسد. علی چه کار میکند؟ علی نقاشی میکشد. تو کیا سکھا رہے ہیں اس تمرین میں؟ چکار میکند کا استعمال. چکار میکند یعنی کیا کر رہا ہے. شما ضامین چکار میکنی؟ نه ضامین کار را نمیکند. خیلی خوب. زهرا شما چه کار میکنی؟ من لباس میشویم. من لباس میشویم. بله. این شما هستی؟ نه. شما کدام لباس را میشویی؟ من پیراهن قرمز. بتائیے زهرا بفرمایید این پیراهن قرمز چیست؟ مضاف الیہ. نہ دیگه قرمز صفت ہے، کوالٹی ہے لال ہونا. من پیراهن قرمز، میں لال کرتا میشویم دھوتی ہوں. صفت موصوف. بله. شما چه کار میکنی خارزرا خاتون؟ من نه این برای منه. شما چه کار میکنی زامین؟ بگو من دوش میگیرم. من دوش میگیرم. بله این زامین دوش میگیره. شما کجا دوش میگیری زامین؟ من در حمام دوش میگیرم. من در حمام دوش میگیرم. بله. نرگس چه دارد؟ او کی کتاب دارد، وہ پرس اور کتاب رکھتی ہے. نرگس چه کار میکند؟ نرگس درس میخواند. او درس میخواند، وہ درس پڑھ رہی ہے. نرگس کجا درس میخواند؟ او در اتاق مطالعه درس میخواند، اسٹڈی روم میں پڑھ رہی ہے. متوجہ شدید ہمیں شما این چکار میکند؟ چکار میکند سمجھ گئے آپ لوگ؟ چکار بله. خیلی خوب. بیایید اینجا. مانند مثال بپرسید و پاسخ دهید. جیسے مثال ہے، اس مثال کی طرح مانند یعنی طرح، مثال کی طرح آپ بھی بپرسید پوچھئے و پاسخ دهید جواب دیجئے. این کودک چه کار میکند؟ یہ بچی کیا کر رہی ہے؟ این کودک یہ بچہ غذا میخورد، کھانا کھا رہی. اب این دختر چه کار میکند؟ این دختر تکلیف مینویسد. این خانم چه کار میکند؟ این خانم کتاب میخواند. این پسر چه کار میکند؟ این پسر ماشین را تمیز میکند. ماشین را تمیز میکند. تمیز میکند. مریم چه کار میکند؟ مریم نقاشی میکشد. آن خانم چه کار میکند؟ آن خانم غذا میپزد. این پسر چه کار میکند؟ این پسر دوش میگیرد. مریم چه کار میکند؟ مریم تابلو را پاک میکند. این آقا زامین چه کار میکند؟ این آقا زامین دست میشوید. دست و چهره میشوید. دست و چهره میشوید. ہاتھ اور چهره میشوید. خیلی خوب. این پسر چکار میکند؟ این پسر کتاب را در کیف میگذارد. بله یہ لڑکا کتاب کو بیگ میں رکھ رہا ہے. بله خیلی خوب. بیایم جلو. لطفاً کامل کنید، مکمل کیجئے. آنها در حمام دوش میگیرند. آنها گیرند. من هر روز تابلو را پاک میکنم. بله این برای من است. من هر روز تابلو را پاک میکنم. میں روز بورڈ صاف کرتا ہوں. در اتاق خواب من تخت وجود دارد یا تخت هست. در اتاق خواب من. اتاق خواب کیا ہے زامین؟ اتاق خواب کیا ہے؟ اتاق خواب مضاف الیہ. خواب من یہ بھی مضاف الیہ. بله. اتاق خواب من تخت دارد. در اتاق خواب من تخت وجود دارد.
مادرم هر روز در آشپزخانه غذا میپزد. مادرم هر روز در آشپزخانه غذا میپزد. شما هر روز در اتاق مطالعه درس میخوانید. بله شما هر روز نه اشتباه گفتم. من گفتم در اتاق مطالعه، جبکہ بیچ میں کیا کوما دکھ رہا ہے آپ کو؟ شما ہر روز در اتاق آپ روزانہ کمرے میں مطالعے میکنید. اگر یہ اگر کوما آ جائے گا یہ الگ ہے، پھر یہ صفت موصوف کے بیچ میں فاصلہ تھوڑا ہی ہوتا ہے. یعنی ایسے ہے یہ آپ روزانہ کمرے میں مطالعہ کرتے ہو، یہاں پہ روکنا پڑتا ہے نا. آپ روزانہ کمرے میں مطالعہ کرتے ہو. من و حسین در کلاس، میں اور حسین کلاس میں نقاشی کشیم من و حسین ہم نرگیس لباس ہائے کثیف را در لباس شوئی می شویا. نرگس گندے لباس کو کہاں دھوتی ہے؟ لباس شوئی میں ماشین میں. می شویا. امروز کافی ہے، آج کے لیے کافی ہے، وقت تمام شد. لطفاً توجہ کنید. اینا فردہ میخوانیم، اینا را فردہ میخوانیم انشاءاللہ. خیلی خوب متوجہ شدید ہمیں شما؟ فردہ اینا میخوانیم. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین.